سعودي عرب ۾ ٻن ڏينهن واري ڪانفرنس ٿي ۽ ڪانفرنس ته پنهنجي جڳهه تي پر ڪانفرنس کان پوء جيڪو جيڪي بيان آيا آهن ۽ خاص طور تي جنهن بيان کي اهميت ڏني پئي وڃي اهي اهو بيان آهي سعودي ولي عهد محمد بن سلمان جو جنهن اسرائيل جي حوالي سان ته گهڻو ڪجهه ڳالهايو آهي پر خاص طور تي ايران جي حوالي سان انهن جيڪو ڪجهه ڳالهايو آهي ان جي اوهان ڪيتري اهميت پيا ڏسو ته هو دنيا کي چون پيا ته اسرائيل کي پابند ڪيو ته هو ايران جي خودمختياري جو خيال ڪري يعني جيڪي حملا وغيره ٿين پيا اهي بند ٿيڻ کپن يا انهن جو اهو چوڻ آهي ته فلسطين تي جيڪو قبضو آهي اسرائيل جو اهو ختم ڪرايو وڃي سو ماضي ۾ ته ائين ئي نظر آيو آهي ته سعودي ولي عهد کي ٽريٽ ڪيو ويندو آهي ڄڻ ته آمريڪا ۽ اسرائيل جو جيڪو آهي سو دادلي طور ان جي طرفان اهڙي قسم جي بيان اچڻ جي ڪيتري اهميت اوهين ڏسو پيا. مھرباني نصير صاحب بلڪل سعودي عرب جو جيڪو ڪردار ماضي ۾ رهيو آهي هي جيڪا هاڻوڪي صورتحال نظر پئي اچي يا هي جيڪو بيان آهي ولي عهد جو اهو پاليسي شفٽ ان کي چئي سگهجي ٿو جيڪڏهن هو ان ۾ سيريس آهن ۽ سيريس لڳن به ٿا ڇاڪاڻ جو سعودي جيڪو آرمي چيف آهي ان ئي ايران جو دورو ڪيو آهي اها جيڪو خود هڪڙو اندروني جيڪو عرب ڪنٽريز جو جيڪو تڪرار هو اهو ماٺو ٿيندو نظر پيو اچي. هي جيڪا ڪانفرنس ٿي آهي هي انتهائي اهميت جي حامل آهي اها اڳ ۾ ٿيڻ گهرجي ها ڇاڪاڻ جو او آء سي جهڙي جيڪا سا تنظيم آهي ان ئي ڪو اهڙو ٻوٽو ناهي ٻاريو. هن صورتحال ۾ جيڪا ڪانفرنس ٿي آهي ان ۾ کلي ۽ واضح لفظن ۾ سعودي عرب جي طرفان اهڙو پيغام ڏيڻ ته اها ڳالهه صحيح آهي پر هي جيڪو تڪرار ايون اسرائيل غزا جو يا اسرائيل لبنان جو يا اسرائيل ايران ايران جو بنيادي طور تي اهو ٽرخي چئجي يا جيڪو سو هڪڙو تمام گهري قسم جو جيڪو تڪرار آهي عام طور تي جيڪي سي اهي مذهبي يا تاريخي جاگرافيائي اهو تڪرار هلندا رهندا آهن هتي ته هي جيڪو اشو آهي اهو اشو تمام گهڻن معاملن کي جيڪو سو ٽچ ڪري ٿو ان جي ڪري بلڪل اها وقت جي ضرورت آهي ته جيڪي سپورٽر آهن فلسطين جا يا ايران جا يا لبنان جا يعني اينٽي جيڪي اسرائيلي يا اسرائيلي جيڪو سو قبضو آهي ان جي جيڪي مخالف آهن انهن کي بلڪل هڪ هنڌ ٿيڻ هڪ هنڌ جيڪو سو ويهڻ گهرجي پر عام طور تي جيڪي عالمي تڪرار ٿين ٿا انهن ۾ انهن کي حل جي لاء جيڪي جيڪي عام رواجي طور طريقا هوندا آهن هنن معاملن ۾ وري ٿورو عجيب آهي مثال طور هڪڙيون جيڪي لانگ ٽرم شارٽ ٽرم پاليسيز هونديون آهن ٻيون وري لانگ ٽرم هونديون آهن پوء وري انهن ۾ انٽرنيشنل جيڪي سي ڌريون آهن انهن کي انوالو ڪبو آهي جيڪي انٽرنيشنل فورم هوندا آهن شارٽ ٽرم ۾ خود جيڪو سو اهي ئي آهن حڪمت عمليون ته با سيز فائر ٿيندو آهي ان کان پوء جيڪي سين ڪانفيڊنٽ جيڪي ته بلڊنگ ميئرس کڻبا آهن هڪ ٻئي سان سهڪار وڌائبو آهي پوء اسٽريٽجڪ پوائنٽ آف ويو کان هجي يا معاشي پوائنٽ آف ويو کان هجي يا جيڪو سو لانگ ٽرم ۾ وري باقي ٻيون شيون جيڪي سين اهو انهي ۾ ٻين جي جيڪا ٻين کي انوالو ڪبو آهي ۽ وري جيڪو سو انهي قسم جا ڪي عالمي معاهدا به ڪبا آهن جن ۾ چاڪري ٻين جي هوندي آهي. هتي ٿورو معاملو گهڻو جيڪو سو آهي اهو منفرد به آهي ۽ مختلف به آهي ۽ تڪرار تمام گهڻو پراڻو آهي انهي جي ڪري انهي کي حل ڪرڻ جي لاء اهو درست آهي ته اهي ملڪ جيڪي سي آهن خاص طور تي جيڪي عرب دنيا آهي ۽ پوء باقي جيڪا مسلم جيڪي سو ڪالڊ مسلم امه چيو ٿو وڃي انهن کي انوالو رڳو بيان بازي تائين ٿيڻ نه پوندو ٿيڻ مطلب نه گهرجي انهن کي سنسيئرلي ٻين عالمي قوتن کي جن جن سان هو ويجها آهن انهن کي قائل ڪرڻو پوندو هن اشو تي جي هڪ ئي ڀيرو هي معاملو جيڪو سو آهي اهو حل ٿي وڃي هي جيڪي بيان اڄ آيا آهن يا جيڪو پڌرنامو جاري ٿيو آهي چلو اهو ٺيڪ آهي وقتي طور تي اهو صحيح آهي اهو انهن جي ان مان انهن جو جيڪو سو موقف بظاهر ٿئي ٿو پر هن سڄي عالم ۾ جيڪي مسلم ملڪ آهن انهن ۾ ڪيتري قوت آهي هو جيڪي انٽرنيشنل جيڪي لابيز آهن يا انٽرنيشنل جيڪي قوتون آهن انهن کي ڪيترو انوالو ڪري سگهن ٿا ضرورت انهي ڳالهه جي آهي ۽ انهي کان به وڌيڪ ضرورت انهي ڳالهه جي آهي ته هو جيڪي اندروني اختلاف آهن مثال طور ايران ۽ سعودي جي حوالي سان ته ڪير جيڪو سو سدائين اهو تاثر ملندو رهيو آهي ته انهن جا پاڻ ۾ اختلاف ايترا آهن انهن جي ڪري سعودي جو پلڙو جيڪو سو هميشه جيڪو پاسو سعودي هميشه آمريڪا جو کڻندو آهي يا انهن جي ذريعي اسرائيل جو کڻندو آهي ته هنن جا خود جيڪا اهو تضاد ختم ٿيڻ گهرجن ۽ هي فورم آهي يا هي ڪانفرنس هئي انهي کي لاڀائتي ڪانفرنس انهي صورت ۾ ٿي سگهي چئي سگهجي ٿو جڏهن عملي طور تي ڪو هنن جو ٺاهه ٿي وڃي يا ڪو اهڙو نتيجو سامهون اچي جنهن کي دنيا جيڪو ڏسي سگهي. صحيح.